በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ፍቁራትን ክቡራትን ተኸታተልቲ አዜብ ሳባዊት ዩቲዩብ ቻናል ከመይ ቀኒኹም? እግዚአብሔር ይመስገን ብምሕረቱ ጽቡቅ ቀኒና እንሆ ድማ ዳግማይ ተራኺብና ኣለና። ንሎሚ ሒዘልኩም መጽየ ዘለኹ ስነ ጽሑፍ ድማ ካብ ዘረባ ዝበልጽ ጸቕታ እብል ነገረ ክርስቶስ ካብ ዘረባ ዝበልጽ ጸቕታ ከምዚ ዝበለ ትዕግስቲ ኸመይ ዝበለ ትዕግስቲ እዩ፣ ከምዚ ዝበለ ጸቕታኸ ኸመይ ዝበለ ጸቕታ እዩ። ቅዱስ ዮሃንስ አፈወርቅ ኦ ካብ ምቕያም ልውሃት እትፈቱ ጐይታይ ኢየሱስ ክርስቶስ መጠን ትዕግስትኻ ምእንቲ ክፈልጦ መዕፀዊ አፍ ዝኸውን ጸቕታ ኣርምሞ ሃበኒ ይብል ደራሲ መልክዓ ኢየሱስ። ንጎይታና አይሁድ ብክስ ሓሶት ደጋጊሞም ክኸስዎ፣ ክጸርፍዎ፣ ክንገላትዕዎ፣ ክላገጽሉን ዝተሓጎሶ ትዕግስቲ መጠን ከመይ ክንርድኦ ንኽእል? ብዘይገበርካዮ ክትኽሰስ፣ ዘይገበርካዮ ጌርካዮ ተባሂልካ ንሞት ዘበጽሕ ክሲ ከተወቀስን ብስቕታ ምስካም ኣዝዩ ከቢድ እዩ። ስለዝኾነ ከዓ ብብስጭትን ብምምራንን ገዛእ ርእስኻ ንምክልኻል ምፍታን ኣይተርፍን። ምናልባት ካብ ምዝራብ ሓሊፍካ ከሰስትኻ ዝጸርፉኻ ጡፍ ዝበሉልካን ኩሎም መሬት ተኸፊታ ክትውሕጦም ክትገብር እንተትኽእል ካብ ምግባር ኣይምተመለስካን። ጎይታና ግና ኩሉ ምግባር እናኸኣለ ብስቕታ ተቐበለ። ከምቲ ዝበለ ትዕግስትኸ ኸመይ ዝበለ ትዕግስቲ እዩ፣ ከምዚ ዝበለ ዓቕልኸ ኸመይ ዝበለ ዓቕሊ እዩ እናበልና ኣብ ቅዳሴና ካብ ምድናቕ ሓሊፍና እንታይ ክንብል ንኽእል? ስቕታ ጎይታና ካብ ዘረባ አይሁድ ንላዕሊ ንጲላጦስ ገዝኦ፣ ድኻም ኣምላኽ ከዓ ካብ ሓይሊ ሰብ ይብርትዕ። ትዕግስቲ ጎይታና ንጲላጦስ ኣጨነቆ። ከም ካልኦት ተኸሰስቲ ህይወቱ ንምድሓን ኣብ ቅድሚ ገዛኢ ብንብዓት ዘይምሕጻብ፣ ኸሰስቱ ንምድንጋር ዘይምፍታን፣ ንኸሰስቱ ተመሊሱ ኸሲሱ ገዛእ ርእሱ ነፃ ንምውፃእ ዘይምፍታን፣ ብሰንሰለት ተኣሲሩ እንዳተጎተተ እኳ ምስ ዝጎትዎ ዘለዉ ዘይቃለስ ሞት ክፍረዶ ኣብ ዝኽእል ኣብ ቅድሚ መንበር ፍርዲ ቀሪቡ ብፍጹም ርግኣት ሰላምን ዝቐውም ተኸሳሲ ብዘይካ ጎይታና ካልእ ርእዩ ዘይፍለጥ ጲላጦስ ካብ ጭደራ ሊቀ ካህናት ንላዕሊ ብስቕታ ናዝራዊ ተማረኸ። ጲላጦስ ካብ ቤተ መንግስቲ ወፃኢ ኮይኖም ንዝጭድሩ አይሁድ ንጎኒ ገዲፉ ንጎይታና ንበይኑ መርመሮ። ጲላጦስ ንኢየሱስ ፀዊዑ ከዓ ንስኻዶ ንጉስ አይሁድ ኢኻ በሎ። ኢየሱስ ድማ ከምዚ እኳ ኢየሱስ ድማ እዚ እትዛረቦ ዘለኻ ካብ በዓልኻ ዲኻ እትዛረቦ ዘለኻ ወይሲ ብዛዕባይ ካልኦት ነጊሮምካ እዮም ኢሉ መለሰሉ። ንምዝራብ ግዜ ኣለዎ እሞ ጎይታና እውን መልሲ ሃበ። መልሲ ግና ሕቶ እዩ ዝነበረ። ንጉስ ዲኻ ኢልካ ዝሓተትካ ንሲ ካብ በዓልካ ዲኻ ወይ ውስ ንሳቶም ስለ ዝነገሩኻ እዩ ዝብል ሕቶ ዝሓዘ ምላሽ እዩ ዝነበረ። ናይ ጎይታና መልሲ ብላዕሊ ላዕሊ ክረአ እንከሎ ስለምንታይ ከምዚ ይብል ዘብል ይመስል ይኸውን? ኮይኑ ግና ጎይታና ነዚ ዝበለ ሕቶ ጲላጦስ ክልተ መልሲ ስለ ዘለዎ እዩ። ንጉስ ዲኻ ንዝብል ሕቶ ብመንፈሳዊ ትርጉም እንተደኣ ኮይኑ ንሱ ክርስቶስ ከም ምዃኑ እወ ንስኻ እውን ኢልካዮ ዘብል እዩ። ብኣረኣእያ ንቄሳር ዝፃባእ ንጉስ ከይትንስእ ዝፈርሑ ረማውያን ምስ ዝኸውን ከዓ ጎይታና ንጉስ ኣይኮነን ክብል ይኽእል። ጲላጦስ ኣብ ዝተሓተተሉ ግዜ እዚ እትዛረቦ ዘለኻ ካብ በዓልካ ዲኻ እትዛረቦ ዘለኻ ወይሲ ብዛዕባኻ ካልኦት ነጊሮምካ እዮም ማለቱ እቲ ሕቶ ካብ በዓልካ ዝመጽእ እንተኾይኑ ንጉስ ኣይኮንኩን ክብለካ አይሁድ ዝበሉኻ ጥራይ ሒዝካ እንተደኣ ኮይኑ እቲ መሲሕ ንጉስ
أنا إيا إلى فليه كملسل كامتان مباقس حتوخا نقرني نمبال إيو بيلاطس ناب قويتانا التححتاتا سلستردو أبلعل أيهود زلو نقر نبعلو كم زي قددو بمرأي أنا أيهداوي إيا وقناتك أحلو كهانات سخونو نأي أحلفهم هابوخا انتا جيركا بلو قويتانا مليسو منقستي كابس عالم ازياء أيكونتن منقستي كابس عالم ازياء انتزي خويناسي وأيهود كيتتحزكو قلاو متواقعو اللي نيروم حجقنا منقستي كابس عالم ازياء أيكونتن قويتانا بزا ملسي جيرو سمياو نقسنتو مدراو سلطانو دما سدلي نقوس زي مخانو بحدا نجر أردو منقستي كابس عالم زيا أيكونتن بمبال كمتي أيهود خسوو نكيسار زقناقن منقستي كم زي بلو أردا ازي ملسي لب بإلاطوس زقسن إيو مخنياتو أوراج انكتو حلافنتو نايز جزاي هاجر سلطان كيسار كيخون مقبار ترائيو منقستي زبل قال خاء ننقسنت كريستوس يرئي صحافي تاريخ بيت كريستيان أوسا فيوس زي إساريا كم زبلو منقست كريستوس بمدراوي حققات زي وسن إيو بأمرخاون سمياون تمرتو ننفسات بروس لزقبرت راي أبمولا حلم التسفحفحة منقستي إيو بزي مسارت منقستو تواهلنا تسأوعنا زلنا بسمو أمينوم زدخلوا حواريات أبنهاتو مسارت انت مسارت بيت كريستيان بسمو زآمنا نحنا كريستيان إنا منقستو استبهلنا بقوقو زآمنا نحنا كريستيان انتخلنا منقستي أبز عالم أيكونة زبل قال خمي الرأى نحنا أبز عالم دا أيكوننا نزلنا بزبل حتو كيس حابة أي ترفن ويتانا منقستي كابز عالم أيكونة بلا أمبر أبز عالم أيكونن أي بلن بسمو التأمن بيت كريستيان كلهم كريستيانن عالم إيوم أمبر كابز عالم أيكونن ويتانا بزعبا ناي مجمرتا كريستيان زخونو هواريات كمسكرين كلو كمتي أنا ناي عالم زي خونكو نسخاتكمون ناي عالم أي خونكو من كمتي أنا ناي عالم زي خونكو نساتمون ناي عالم أيكونن أمو عالم صلااتهم بمبال تزاربه زي أمن سب أدراشو أبز عالم مخانو تقم يبلون كاب عالم انت داخونو جنا تقم إيو كريستيان أب عالم إنا نبرو كاب عالم زي خونو عالم زي تقبوهم مدراويان كلو سماويان إيوم كاب منقستي اكزابير وزاي زقبرنا أب عالم مخانا زي كوناسي كاب عالم مخانا إيو كنتقليو زقبقانا كاب خفات كحلونا أمبر كاب عالم كوتانا أيكونن ويتانا أمت الرشتا معالتتات أبزز الليو حبيت قلوت اتي خفو كحلوو كاب تي خفو كتحلوو أمبر أب عالم كتوسودوم أيكونن نزبل زلخو زبل إيو زبل زلو نزي إيو بيلاطوس كابزي ملسي كريستوس بزتخصصو نكيسار زقنا قنقوس زي مخانو انت ترد منقستي زبل زرباقنا كندي تقوى زفرح انت زي كونا قنا كريستوس نقوس كم زخونا زملكت سلا زخونا بارسي منقستغا أبز عالم أيكونة انبر نسخا نقوس إخا بلو إيوسوسخا نقوس مخاني نسخا قاتب الألخا أنا نحقك مسكر إيز تولدكو ما انتزئو هون هي ناب عالم زمصاخو وجن حقي زبل خلقا دمص أي سمعيو بلو قويتانا كاب أب التولدو لدت سيكونسي كاب انبيتنا مريم التولدو دحروا ولدتو نملكات نحقق كريستوس كمسكر إيز تولدخو بلا أبسي عالم إبقا انت تولد أب محتسن أديو كسنح كلو هلونو زجمر زي كونسي كاب قدمي مولادو سنبرة أملاخ مخانو كرد
ከረድኻ ናብ ዓለም መጻኹ በለ Kyrianaison, Kyrianaison, Kyrianaison.